فقير چيو ته آنديون ڪانگ قريب جون اڄ واڌايون وه واهه. آنديون ڪانگ قريب جون اڄ واڌايون وه واهه. من مراديون پنيون ٿيون سرهايون ساهه ير آندا پرين الله سڏ منهنجا صاب پيا. اڃا فقير چيو ته اڻ کٽ احسان الله جا جنهن جو باري آهي بيان. سڀ مخلوق کان مٿي مالڪ وڌايو مان. اشرف المخلوقات جو مليو شرف وڏو شان. امتي ڪيائين عربيء ڄام جو الله ڪيو احسان. ڪروڙين قرب قادر جا جو ڏنائين پاڪ قرآن. اي غفلت ڇڏي غور ڪر جو ادا ٿي انسان. پڙهه ۽ لک حمد شڪران جو احسان ٿيا ٿي عابد چوي. پر سائين ڀلي آهين ڀلا پرين تنهنجون ڀال ڀلايون تو آء اربيلا ٿيون سوليون سڀ سڻايون او وڏا قرب ڪريم جا پيا گڻ سدا ڳايون هي اڱڻ منهنجو آباد ٿيو مليون واهه واڌايون پيون سڀ وجود مان هيون بيحد برايون کليا ڀاڳ ڀاڳت چوي آهن وات سدا وايون چاچا سائين جانب اوهان لئه جايون اٿو اکڙين منجهه عابد چوي. پر سائين ڀلي ڪيون ڀلايون اڄ سائينء ٻڌا سوال سواء سڄڻن جي جيئڻ هيو م جنجال دل جو سان سڌري پيو ڪري آيا قرب ڪمال پر مٺڙن وٽ محبت جو ڪونهي ڪڏهن ڪال منهنجي هيڻي هن حال تي تن خود ڪيو خيال سڪ گهڻي هئي سيني ۾ پيا جر وهن جال اڱڻ اسان جو اجري پيو تن ڀلو ڪيو ڀال ير شان ڀريا شال پيا اڱڻ اچن عابد چوي. پر استاد سائين وڌيڪ ته مون کي خوشي اها ٿي آ جو حقيقت آ ته جهڙي ٽيم نه مان هن سگهڙائپ جي دنيا ۾ اچان پيو ته مون وٽ استاد محمد ملوڪ عباسي صاحب جي موتين مٺ ملوڪ جي سوکڙي پهتي. جنهن مون مان ڪي ٻه شعر پڙهي ڪري بابا سائين کي تمام عشق هوندو هو پوء اهڙي نسبت سان پوء اڳتي ڪجهه وڌياسي استاد سائين جن جي شاعري پهريان پهريان اسان حقيقت آ بنا خوشامند جي ٿو مان چوان ته حقيقتن ته هي اسان جا پهريان استاد سائين جن آهن پوء کڻي اسان استاد واحد بخش وٽ پهتاسي پر پهريان جيڪڏهن اسان پڙهائي ۽ شروعات استاد محمد ملوڪ عباسيء جي بيتن سان ڪئي ته اسان جا هي به استاد آهن. منهنجا سائين هاڻي سگهڙائپ فن پنهنجو تعارف ڪرائي پيو، هو هن کان پڇيس پيو ۽ هو هن کي چئي ٻڌائيس پيو ته ادا مون کي ٻڌاء تون ته سگهڙ فن ڇا کي چئبو آ؟ هاڻي هو چئي پيو ٻڌائيس، مهربانيون ته لطيفي لاتا مون ۾ تنبوري جي تنوار آهيان، او سڏيندا لوڪ ادب آهن هنن ڪندو مارن سان پيار آهيان. نه تحريرن ۾، نه تقريرن ۾، نه ڪي ميرن وٽان ملندس، نه ويهان ڊرائنگ رومن ۾، نه ڪي وزيرن وٽان ملندس. منهنجي گادي آ ٻهراڙي، نه گهمندو مان بازار آهيان. سڏيندا لوڪ ادب آهن، ڪندو مارن سان پيار آهيان. او لطيفي لاٽ آ مون ۾، تنبوري جي تنوار آهيان. سائين ڏنو هي ڏات وارن ئي ريڍارن مون کي رنگ آهي، جيڪي جٿي نه پائين ٿا، نه اوڍيل سارو انگ آهي، اي انهن جي عقلمنديء سان ڪيو ويندو مان تيار آهيان. سڏيندا لوڪ ادب آهن، ڪندو مارن سان پيار آهيان، لطيفي لات آ مون ۾ تنبوري جي تنوار آهيان. سائين ڪئين صوفي ڪئين سالم، سنياسي وٽ مون کي ڳوليو، سپورن جن جي سينن ۾، عڪاسي وٽ مون کي ڳوليو، جنم اوطاق آ منهنجو، او هنن دکي دلين جو ٺار آهيان، سڏيندا لوڪ ادب آهن، ڪندو مارن سان پيار آهيان، لطيفي لات آ مون ۾، تنبوري جي تنوار آهيان. مون کي ڳولي لهن ڳولا، اچي سمنڊ جي شعلن مان، پکيئڙن واري ٻولين مان، مٺڙي مائن جي لولين مان، او جتي ڪانگل ڪري ڪاڪا، انهيء وڻ جو ڏار آهيان. سڏيندا لوڪ ادب آهن، ڪندو مارن سان پيار آهيان، لطيفي لاٽ آ مون ۾، تنبوري جي تنوار آهيان. اڃا چئين ته مون کي تون دين بوڻيندي يا ٻڌ سرندي جي سازن ۾، مون کي مورو ڪري ڳائين سٺي سهڻي آوازن ۾، منهنجو آ چاهه چپڙيء سان ۽ يڪتاري جو يار آهيان، سڏيندا لوڪ ادب آهن، ڪندو مارن سان پيار آهيان. مون کي تون ڪينجهر يا ڪارونجهر توڙي ڪشمور ۾ ڳوليو، ملان موهن دڙي تي مان مون کي ڀنڀور ۾ ڳوليو، ٿريلو ٿاڪ آ جن جو تني جي دل جو ٺار آهيان. سڏيندا لوڪ ادب آهن، ڪندو مارن سان پيار آهيان. اڃا چيائين ته ڪري ٿا ڪوهه ڀٽن ۾ سيلاني پيا مون کي ڳولين، ڪيئي جوڳي سنياسيون سبحاني پيا مون کي ڳولين، ويهي واٽن تي ڪن جيڪا اها ئي پياري پچار آهيان. سڏيندا لوڪ ادب آهن، ڪندو مارن سان پيار آهيان. اڃا چيائين ته سموريء سنڌ جي سگهڙن لکيو توڙي لاشاريء. سموريء سنڌ جي سگهڙن لکيو توڙي لاچاري آ. ٻڌا هي ٻول جنهن منهنجا ملي تنهن کي بهاري آ. ادب جو آستان آ مون وٽ نه مان گلا ۽ گار آهيان. سڏيندا لوڪ ادب آهن ڪندو مارن سان پيار آهيان. لطيفي لات آ مون ۾ تنبوري جي تنوار آهيان. سڏيندا لوڪ ادب آهن ڪندو مارن سان پيار آهيان. منهنجا سائين ڪجهه ٻه سٽون اسان به لکيون سي سردار صاحب ۽ اسان جا برادران ويٺا آهن جيڪي به اسان جا سگهڙ دوست آهن عرض ڪيو سي ته سگهڙ سڀيئي سهڻا آئون ٻانهيء سندو ٻار سگهڙ سڀيئي سهڻا آئون ٻانهيء سندو ٻار پهريان پڙهيم پيار منجهان استاد جا سهڻا سينگار. پهريان پڙهيم پيار منجهان استاد جا سهڻا سينگار، محمد ملوڪ عباسيء جي يار سدا رهندي سدا رهندي سار، هي فن فقيري سگهڙائپ جو استاد ڪيو اظهار، خدمت پڻ ڪن پيا خاص مير شبير عليء جهڙا منٺار، ادا ممتاز جو ملڪن ۾ آهي نالو گهڻو نروار، سهڻو سگهڙ صابر علي پٽ اٿس پڳدار، استاد روشن علي ڪوري آهي قربن ڀريو ڪنڌار، استاد محمد حسن هڪڙو ۽ نذير ماشي آهن ماڻهو مزيدار، مليل ڏاتر مليل ڏات اٿس ڏاتر کان، علي حيدر کي اي يار، علي حسن احمد علي شير محمد جو به شوق آهي شاهه يار، محبت وارو ماڻهو شاهنواز خان جهڙو سهڻو ملين سردار، ادا ايلياس امام دين سائٿ علي. جن سڪ مان لڌي سار، تڏهن پهتا آهن پنڌ ڪري، هي سگهڙ سڀ سچار، اوهان جا ڪر اوهان جا قرب هزار جو ڪيو عنايت عابد چوي. منهنجا سائين. تاڙي ٿئي تاڙي ٿئي تيز تاڙي ٿئي سدائين. مهرباني. هاڻي سائين فقير پڇا پيو ڪريس ته ادا مون کي ٻڌاء ته سڀ کان وڌيڪ ڀلو ڪم ڪهڙو آ؟ هاڻي هو هن کي ٻڌائيس پيو ته ادا دوستيء جو آ دم ڀلو. چيائينس ته دوستيء جو آ دم ڀلو، مڙس جا اي ڄم ڀلو، جوٺي کي آ جم ڀلو، مهينو آ محرم ڀلو، شيرين جو آ شم ڀلو. چيائينس نه ادا اڃا لهي ڏي ڪو ڪم ڀلو. چيائينس يار جي پڇين ٿو ته اڃا ٻڌايانء ٿو ته جيجل جي آ جهولي ڀلي. ادا سڀ ٻڌايو ته ڪائنات ۾ ڪي آ جيجل جي جهوليء جو مٽ آهي؟ ڪونهي ڪو. چيائين ته جيجل جي آ جهولي ڀلي، ٻول سنڌي ٻولي ڀلي، خاصي خبر کولي ڀلي، تارازي آ تولي ڀلي، درڙي ناهي ٽولي ڀلي، رن ناهي رولي ڀلي، ڳجهي ڳالهه ڳولي ڀلي، امان جي آ لولي ڀلي، هندو چون هولي ڀلي، ڪجي پيو ڪرم ڀلو، چيس نه ادا اڃا لهي ڏي ڪو ڪم ڀلو. چيائينس ته سدا جلڻ سام ڀلي. چيائينس ته سدا جلڻ سام ڀلي، ڪاٺيء جي آ ڪام ڀلي، ميار لئي آ مام ڀلي، آهي ٻولي عام ڀلي، جيجي ٻولي جام ڀلي، ڄمن سندا ڄام ڀلي، گنيل جي آ گام ڀلي، پڙهڻ آ علم ڀلو. چيائينس نه ادا اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. چيائينس ادا جي نه ٿو مڙي اڃا پڇا ڪرين ٿو ته پوء ڀلا لچ کئون آ لاڙو ڀلو. چيائينس ته لچ کئون آ لاڙو ڀلو، جتي پاڻي پاڙو ڀلو، اتي آ آکاڙو ڀلو، سواريء لئه آ ڀاڙو ڀلو، وڳ لئه آ واڙو ڀلو، ٻولين ناهي ٻاڙو ڀلو، ڌرتي تي نه ڌاڙو ڀلو، تتر ٻولي تاڙو ڀلو، نيڻ سدائين نم ڀلو، چيائينس نه ادا اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. چيائينس جي اڃا به مون کان پڇا ڪرين ٿو ته ڀلا مڙس آ اوطاقي ڀلو. چيائينس ته مڙس آ اوطاقي ڀلو، موڀو آ مولاقي ڀلو، سڄڻ آهي ساقي ڀلو، بري هجي باقي ڀلو، خانيء کان آ خاڪي ڀلو، لٻاڙيء کي لم ڀلو. چيائينس نه ادا اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. چيائينس جي ادا اڃا به نٿو مڙين پڇا ڪرين ٿو اڃا به ته پوء ڀلا سهڻو آ ستار ڀلو. منهنجي الله ڪريم ۽ ان جي محبوب جي ٻچڙن جي تعريف ڪري ٻڌائيس پيو. چيائين جي تون اڃا به پڇڻ چاهين ٿو ته هي آخري منهنجي ڳالهه ٻڌ پوء وڌيڪ تنهنجي مرضي آ. چيائينس ته سهڻو آ ستار ڀلو، سهڻو آ ستار ڀلو، پرور سان آ پيار ڀلو، نبي آ ننگدار ڀلو، سوئي آ سردار ڀلو، اڙين جو آڌار ڀلو، پنجن جو پهنار ڀلو، 12 ٻانهيء ٻار ڀلو، عشق جو آثار ڀلو، دستگيري دوار ڀلو، مرشد آ منٺار ڀلو، مرشد آ منٺار ڀلو، غازيء جو ٿي غم ڀلو، گوهر ۾ ٿي گم ڀلو، چيائينس فقير ٻيو نه پڇجانء ڪم ڀلو، ٻيو نه پڇجانء ڪم ڀلو. اسان جا استاد سگهڙ ويٺا آهن، هڪڙو سينگار هڪڙي مولا جي شان ۽ منقبت پوء اسان پنهنجي جاء وٺنداسين. سائين سائين ستار مير بر شڪارپور وارو سهڻو آ ستار ڀلو الله جي نالو به وٺي ٿو پنهنجو نالو به وجهي ٿو وڃي. فقير چيو ته محمد مصطفيٰ جڳ ۾ نبي سردار ٿي آيو. محمد مصطفيٰ جڳ ۾ نبي سردار ٿي آيو. خدا جو خاص دلبر هي يتيمن يار ٿي آيو. سائين آيو مرسل مٺو مدني دنيا ۾ روشنائي ٿي، ڪريا ڪوٽ ڪسريٰ جا ۽ بتن جي به تباهي ٿي، ويو ڪٽجي ڪفر ڪارو ڀلاري جي ڀلائي ٿي، ملي ويو فيض رحمت جو اسان جي رهنمائي ٿي، پائي سرتاج سلطاني پرين پڳدار ٿي آيو، محمد مصطفيٰ جڳ ۾ نبي سردار ٿي آيو، خدا جو خاص دلبر هي يتيمن يار ٿي آيو. سائين هيون دايون گهڻيون ٻيون به ڏٺئون نه مير مرسل کي، ڀلا ٿيا ڀاڳ حليما جا کنيو جنهن سهڻي سرور کي، او لهي ويا ڏک حليما جا ڏسڻ سان نور انور کي، او ڏيئي لوليون ڪري ٻوليون ريجهائي پئي رهبر کي، هي سڪل هو دوش دائيء جو تنهن مهل تيار ٿي آيو، محمد مصطفيٰ جڳ ۾ نبي سردار ٿي آيو. امڙ آمنه جي گهر آيا فرشتا هزارن ۾، پڙهن پيا نعت ۽ صلوات هيون حوران قطارن ۾، کڙي پيا گل گلستان ۾ کلي خوشبو بهارن ۾، ڏسي هي نور نوراني آئي رونق ستارن ۾، دلين جو دلربا دلبر دلي دلدار ٿي آيو، محمد مصطفيٰ جڳ ۾ نبي سردار ٿي آيو، خدا جو خاص دلبر هي يتيمن يار ٿي آيو. ويو معراج مٿي محمد اندازو ڪر تون عظمت جو، مليو محبوب مولا سان ڏسو هي شان شفقت جو، 18 سال هيو اتي عجب آ رنگ الفت جو، ملهائي محبت مولا سان مٺو منٺار ٿي آيو، محمد مصطفيٰ جڳ ۾ نبي سردار ٿي آيو. پر سائين چيريو چنڊ اشاري سان هئي عرش تي حڪمراني ڪٿي محبوب عرش فرش تي ويٺو آ آسمان تي چنڊ ٿو چيرجي پيو. فقير چيو ته پسي پيشاني پرينء جي نميو نوڪ نشان، سينگار سين ڏهس جي صنف ۾، چيائين ته پسي پيشاني پرينء جي نميو نوڪ نشان، پانو پونو پنرو ڌڄراج آهي دربان، چيريو چنڊ اشاري سان قمر ٿيو قربان، چاند چري آيو پڙ ۾ پهلوان، سو ثابت وري سهڻو جڙيو منجهه جهان. وهوا صورت سائينء جي سينگاري سبحان، گهور وڃان گل محمد چوي ظاهر ٿيو ذيشان، ير مالڪ مهربان ڪيا احسان اسان تي. چيريو چنڊ اشاري سان هئي عرش تي حڪمراني، ڪٿي پاڻ پاڻيء مان تاري پيو لال لاثاني، مئل پٽ جابر جا جياري پيو مٺو جاني، او مٺو محبوب مرڪڻ سان ڏيکاري سونهن سلطاني. ڪهڙي سونهن پيو ڏيکاري استاد سائين جن جو ڏورا ته موٽر رهيو ماڳ تي باقي ڪلٽي ٿي پئي ڪار. روڊ به اڃا راس نه هو ته سامهون ٿي سرڪار هي بلف کليا ته بجلي هلي چرپر ٿي چوڌار. ميم صاحب منو ڪئي نه ڏاڍايون ڏيکار هو بابو ريل بيهار نه ته مرڻ ٿيندو ملوڪ چوي. موٽر رهيو ماڳ تي ڀائي ڪلٽي ٿي پئي ڪار اهو ئي امان سائڻ جي هٿنڙن ۾ سڳو مبارڪ ۽ سوئي هٿن کان ڇڏائي وئي آ. استادن جي نانء تون قربان وڃان ڪٿان جي ڳالهه ڪٿي ٿا ٺاهين پيا. موٽر رهيو ماڳ تي ڪلٽي ٿي پئي ڪار روڊ به اڃا راس نه هو ته سامهون ٿي سرڪار مڪمل ٺٽو به آيل ڪونه هوڏانهن محبوبن ڪريمن به آيا سوئي به هٿن کان ڇڏائي وئي. موٽر رهيو ماڳ تي ڪلٽي ٿي پئي ڪار روڊ به اڃا راس نه هو ته سامهون ٿي سرڪار هي بلف کليا هي ڏند مبارڪ جيڏي مهل جي کليا ته تمام روشنائي ٿي وئي. وڌيڪ مان ڪهڙي بيهي معنيٰ ڪيان سڀ استاد ويٺا هو. فقير چيو ته چيريو چنڊ اشاري سان هئي عرش تي حڪمراني، ڪٿي پهڻ پاڻيء مان تاري پيو لال لاثاني، مول پٽ جابر جا جياري پيو مٺو جاني، مٺو محبوب مرڪڻ سان ڏيکاري سونهن سلطاني، کڻي سڀ بار امت جا اڙين آڌار ٿي آيو، محمد مصطفيٰ جڳ ۾ نبي سردار ٿي آيو. غلام هي گل محمد غلامن جو غلام آهي، مٺي محبوب جو هردم ورد زبان تي نام آهي، مدني پاڪ کي منهنجو صبح سان جي سلام آهي، سدائين پڙهه پيو صلاتون پرين پيارو پيغام آهي، اسان جو رهنما رهبر محشر مان دار ٿي آيو، محمد مصطفيٰ جڳ ۾ نبي سردار ٿي آيو، خدا جو خاص دلبر هي يتيمن يار ٿي آيو. سائين فقير چيو ته نسوريء کي ماري جياري علي ٿو. چيائين ته نسوريء کي ماري جياري علي ٿو، تيمور کي بادشاهي ڏياري علي ٿو، قاتل کي شربت پياري علي ٿو، ٻڏل ٻيڙا مومن جا تاري علي ٿو، بگڙيل آ مقدر ته سنواري علي ٿو، جي ٿو پڇين ته آهي امامت عليء جي، قبر حشر ۾ ٿيندي شفاعت عليء جي، چاهين ٿو جنت ڪر اطاعت عليء جي، ڇو علي شير خدا ۽ محشر جو مهندار ٿي، يار اڄ علي علي ڪر ته ٻيڙا ئي پار ٿي. چيائينس ته رزق آ مولا جو ته ونڊيندو علي آ، وري نور نابينن کي ڏيندو علي آ، ڪفر جي پاڙ اصل کان پٽيندو علي آ، ظالمن جا سر ڌڙ کان ڪٽيندو علي آ، مصيبت اچي مومن تي ته مٽيندو علي آ. ڏس ته علي ڪيئن کٽيو ڪوٽ خيبر، عهدو بدر ڇا بنديو جنهن آ بربر، اسد الله الغالب لقب مليو آ حيدر، مليل تنهن کي مولا کان دلدل ۽ ذوالفقار ٿي، يار علي علي ڪر ته ٻيڙا ئي پار ٿي. فقير چيو ته پنجن ۾ علي، 12 ۾ علي. پنجن ۾ علي، 12 ۾ علي، 14 ۾ علي، چمن ۾ علي، برن ۾ علي، بحرن ۾ علي، زمن ۾ علي، زمين ۾ علي، مومن جي مولا ڪندو ڀلي آ ادا قسم خدا جو علي علي آ. سائين شان علي جو، بيان علي جو، مان علي جو، ڀلا ڇو نه چوان هي سارو جهان علي جو، زمين علي جي، آسمان علي جو، حيدر جي در تي هيڪر هلي آ، قسم خدا جو علي علي آ، قسم خدا جو علي علي آ. سائين علي شير ببر نر، علي فاتح خيبر، اوتو بدر، خندق ۽ بربر، حارث عنتر، مرحب گرگر، سخي سرور، نور پرور، ساقي ڪوثر، آهي حيدر، مالڪ منبر، شير جلي آ، قسم خدا جو علي علي آ، قسم خدا جو علي علي آ. ننڍڙو بيت جي مان پنهنجي جاء وٺندس ته محمد مصطفيٰ جي در سندو گولو گداگر ڪر. محمد مصطفيٰ جي در سندو گولو گداگر ڪر، نه ٿو چاهيان ته اولياء عالم يا تونگر ڪر، نه گهرجي جاء جنت جي نه گهرجي حوض ۽ ڪوثر، فقط زيارت سهڻي سردار جي مون لئه مقرر ڪر، نه ٿو چاهيان ته قلندر ڪر، نه ٿو چاهيان ته سڪندر ڪر، پر ثنائيء کي ثنا ڪر ۽ نبيء جي در جو نوڪر ڪر. السلام عليڪم ورحمة الله. اڀريو ستارو اڀ ۾ ٿي.